يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك دوست بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى يەنە دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزدىكى بۇ قېتىمقى دەرسىمىز ئالدىنقى قېتىمقى دەرسىمىزدىكى داۋامى. يەنى زاكاتنىڭكى ئىسلام دىنىدىكى ئورنى. پەرزمۇ، ۋاجىپ ۋە ئۇنىڭدىن باشقا زاكاتنى بەرمىگەن، تانغان، بەرگىلى ئۇنىمىغان كىشىلەرنىڭكى ھەققىدە، مانا، ئىسلام دىن قانداق كۆز قارايدۇ، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئالدىنقى دەرسىمىزدە زاكاتنىڭكى، مانا، ئالدىنقى، بىزدىنكى ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەردە قانداق دەپ ئاللا تائالا مانا بۇيرۇغان، بۇنىڭ ئۈستىدە مەلۇم توختالدۇق. ئەمدى ھازىر توختىلىدىغىنىمىز زاكاتنىڭكى ئىسلام دىنىدىكى ئورنىنى ئۈستىدە توختىلىمىز. پەرزمۇ ياكى سۈننەتمۇ؟ بۇنىڭدا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۈننىتىدە، ھەدىسىدە نېمە دېدى؟ زاكاتقا تانغان كىشىلەر نېمە دەپ قارىلىدۇ؟ ھەم زاكاتنى بەرگىلى ئۇنىمىغانلار بولۇپ قالغان بولسا، ئەگەر ئىسلامىي ھاكىمىيەت، ئۇنىڭكى ئىسلام ھاكىمىيەت بولۇپ، ئۇنىڭكى ئەسكەرىي ۋە ساقچىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق مەجبۇر باشقۇرۇش قورالى، يەنى ھوقۇق نېمىسى بولسا، بۇ قانداق قىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، يەنى زاكات شۇ مەككىدە تارتىپ پەرز بولغان بىر ئىبادەت. مەككىدە پەرز بولغان، ئەمما مەككىدە پەرز بولۇشى، يەنى ئومۇميۈزلۈك، يەنى زادى بەرمىسەك بولمايدۇ دەپ، مەيلى جىق بېرەمدۇ، مەيلى ئازراق بېرەمدۇ، ئومۇميۈزلۈك ھالەتتە بىر پەرز بولغان. ئەمما شۇ زاكاتنىڭكى قايسى مالدىن قانچىلىك بېرىش، بۇ مەدىنەمدە، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا، ھەدىسىدە تەپسىلىي پەرز قىلىنغان. تەپسىل دېيىلىپ، ئۇ يەردە بەكىتىلگەن. يەنى ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى. قۇرئانى كەرىمدە، مانا، زاكات ئۈستىدە توختىلىپ، قۇرئانى كەرىمدە، مانا، 32 يەردە تىلغا ئېلىنىدۇ. بۇ كۆپىنچە يەردە ناماز بىلەن بىرگە كېلىدۇ. بەزى ئالىملىرىمىز 82 يەردە دېگەن تىلغا ئېلىنىدۇ دېگەن ئالىملىرىمىزمۇ بار. يەنە بەزى ئالىملىرىمىز 32 يەردە تىلغا ئېلىنىدۇ. بۇنىڭكى يەتتىسى شۇ مەككىدە چۈشكەن شۇ سۈرىلەردە تىلغا ئېلىنىدۇ. قالغان 27سى مۇشۇ مەدىنەمدە چۈشكەن سۈرە ۋە ئايەتلەردە تىلغا ئېلىنىدۇ دەپ قارايدۇ. يەنى بۇ دېمەكچى بولغىنى، يەنى قۇرئانى كەرىمدە بىر سۆزگە ئاساسەن 82، يەنى 82 زاكاتنىڭ ئۆزى تەلەپپۇز قىلىنمىسىمۇ، زاكاتقا ئالاقىدار بولغان تەلەپپۇز، مەسىلەن، زاكات ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان سەدىقە، مەسىلەن، سەدىقە، ئۇنىڭدىن باشقا تائام، ئىنفاق ۋە ئۇنىڭ ئىنفاق، مەسىلەن، ئىنفاق دەپمۇ كېلىدۇ، دېگەنلىدەك، يۇنفىقۇن، مۇنفىقۇن دېگەنلىدەك، ئىتئام ۋە تەھاد دېگەنلىدەك مۇشۇنداق ئوخشىمىغان تەلەپپۇزغا ئاساسەن دېيىلىشى بەلكىم 82 بولغان بولۇشى مۇمكىن، 82 دەيدۇ. ئەمدى 32 دېگىنى ئەمدى 32 پەقەت زاكاتنىڭكى ئۈستىدە تەلەپپۇز قىلىنغان بولغاندىكىن بۇ 32 بولغان بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ قۇرئانى كەرىمدە مانا 32 يەردە مۇشۇنداق دېيىلگەن بولغاندىكىن، بۇ زاكاتنىڭكى مانا ئىسلام دىنىدىكى ئورنى ئالاھىدە ئورۇن. يەنى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىن بەش تۈۋرۈكنىڭكى ئۈستىگە قۇرۇلغان. شۇ بەش تۈۋرۈكنىڭكى ئۈچىنچى تۈۋرۈكى زاكات. بىرىنچىسى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. ئىككىنچىسى، ناماز ئوقۇش. ئۈچىنچىسى، مانا، زاكات بېرىش. بۇ زاكات، مانا، ئىسلام دىنىنىڭكى تۈۋرۈكىنىڭكى ئۈچىنچى تۈۋرۈك. يەنى ئۈچىنچى پەرز. ئۈچىنچى پەرز. بۇ زاكات ئىسلام دىنىدىكى پەرزلەرنىڭكى ئۈچىنچى پەرزچۇ بولىدۇ. قۇرئانى كەرىمدە بۇ توغرىدا، مانا جىق يەردە ئەنە 27 ياكى 32 دېدۇق. وأقيموا الصلاة وآتوا الزكاة دېگەن، مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردىچۇ بار ئەمدى. سىلەر زاكات بېرىڭلار، ناماز ئوقۇڭلار ۋە زاكات بېرىڭلار دەپ. زاكات بېرىڭلار دېگەن بۇ بۇيرۇق، ئەمدى ھەممىمىزگە بۇ ئەمر بولغان بولىدۇ، بۇ بۇيرۇق بولغان بولىدۇ. بۇ بۇيرۇق بولغان بولغاندىكىن، بۇ بۇيرۇق نېمىنى بىلدۈرىدۇ؟ پەرزنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ پەرزگە ئاساسەن، ئىسلام دىنىدا زاكات ئۇ پەرز ئىبادەت بولغان بولىدۇ. پەرز ئىبادەت بولغاندىكىن، قۇرئانى كەرىمدە بۇ پەرز ئىبادەت بولىدۇ. بۇ زاكات دېگەن ئەسلى بۇ نېمە تىل؟ زاكات دېگەن بۇ زاكاتنىڭكى ئەسلى ئەرەبچە تىل بولۇپ، بۇنىڭكى لۇغەت مەنىسىگە كېلىپ ئېيتساق، زاكاتنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى پاكلاش، پاكىز قىلىش، كۆپەيتىش، بەرىكەتلىك بولۇش دېگەنلىدەك بۇنداق بىر مەنىنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. شۇ مەنىدىن ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن، يەنى لۇغەت مەنىسى ئۇ، ئەمما شەرئىي مەنىسى بۇ نېمە زاكات دېگەن؟ شەرئىي مەنىسىنىڭكى، يەنى زاكاتنىڭكى شەرئىي مەنىسى، يەنى ئىسلام دىنىدا زاكات دەپ كەلسە، ئۇ قاۋۇ، يەنى بىر ئادەمنىڭكى مېلىنىڭكى مەلۇم بىر قىسمى بولۇپ، بۇ مەلۇم قىسمىنىڭكى ئاللا تائالانىڭ ھەققى، شۇ ئاللا غېرىب مىسكىنلەرنىڭ ھەققى بولۇپ، شۇ نەرسىنى مەلۇم بىر شەرت، يەنى مەلۇم بىر شەرتكە، يەنى ئۇ قايسى شەرت، يەنى يىل توشقاندىن كېيىن، نىسابقا يەتكەندىن كېيىن، مەلۇم دەرىجىدە بېرىلىدىغان ھېلىقى ئازراق، يەنى مىقداردىكى نەرسىنىڭكى ئىسمىنى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، 200 دىرھەم پۇلى باركەن. 200 دىرھەم پۇل بولغان بولسا، بۇنىڭ ئىچىدىن 5 دىرھەمنى بېرىش كېرەك. شۇ 5 دىرھەم مانا زاكات بولىدۇ. شۇ 200 دىرھەمنىڭ ئىچىدىكى 5 دىرھەم، بۇ زاكات ئۇ ئادەمنىڭكى پۇلى ئەمەس. ئۇ ئاللانىڭ ھەققى ھەم شۇنىڭدەك غېرىب مىسكىنلەرنىڭ ھەققى. شۇ غېرىب مىسكىنلەرنىڭكى ھەققى بولغانلىقى ئۈچۈن ھەم ئاللانىڭ ھەققى بولغانلىقى ئۈچۈن، ئەگەر ئۇ ئادەم ئاشۇ مەلۇم مىقداردىكى شۇ زاكاتنى، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى 40 دانە قويى بار، 40 دانە قويدىن بىر دانە قوينى بەرمىگەن بولسا، مانا ئۇ بىر دانە قوي ئۇ غېرىب مىسكىننىڭكى ھەققىنى يېۋالغان بولىدۇ. شۇنىڭدەك ئاللانىڭكى ھەققىنىچۇ بەرمىگەن بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ زاكات شۇ مەلۇم غېرىب مىسكىنلەرنىڭكى، يەنى غېرىب مىسكىنلەرنىڭ ھەم ئاللانىڭكى ھەققى بولغان بولىدۇ. بۇ شەرئىي مەنىسىچۇ بۇ. شەرئىي مەنىسى بۇ بولغاندىكىن ئەمدى بۇ زاكات ئۈستىدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا زاكاتنىڭكى پەرز ئىكەنلىكىنى بىر قانچە ئايەتتە، مانا مۇشۇ ھېلىقى 27 ئايەت دېدۇق. مانا 27 ئايەتتە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداقچۇ دەيدۇ، بەكىتىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ھەق دېدۇق. ھەق دېگەن ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا «والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم» دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى مۆمىنلارنىڭكى سۈپىتىنىڭ ئۈستىدە توختىلىپ ئاللا تائالا، يەنى مۆمىنلار شۇنداق بىر كىشىلەركى، ئۇلار ئۆزىنىڭكى ماللىرىدا، «والذين في أموالهم حق معلوم»، يەنى ئۇلارنىڭكى ماللىرىدا مەلۇم دەرىجىدە بىر ھەق بار. ھەق بار. كىم ئۈچۈن؟ «للسائل والمحروم»، يەنى سوراپ كەلگەن ۋە ئۇ مەھرۇم قالغان، يەنى رىزىق ۋە ھاكازا مۇشۇنداق بايلىقتىن مەھرۇم قالغانلار ئۈچۈن ھەم سوراپ كەلگەنلەر ئۈچۈن، مۇشۇنداق كەلگەنلەر ئۈچۈن قانداق قىلغان؟ ئۆزىنىڭكى مېلىدا مۇشۇنداق مەلۇم ھەققى بولغان كىشىلەر مانا ھەققى بار، مۇشۇ بەرسەم بولىدۇ دەپ قالغان كىشىلەر مانا ھەقىقىي مۆمىن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇنداق ئايەتكە ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا «فإن أقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيل إخوانكم في الدين» دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا ئۇلار ناماز ئوقۇسا، مەسىلەن، مۇشرىك مۆمىن بوپتۇ، مۆمىن بولغاندىن كېيىن ئىسلام دىنىگە كىرىپتۇ، ناماز ئوقۇپتۇ، ناماز ئوقۇغان بولسا، زاكاتنى بەرگەن بولسا، مانا بۇلار نېمىلەر بۇلار؟ بۇلار سىلىنىڭكى دىنىڭلاردىكى بۇرادەرلىرىڭلار، دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مانا ئىسلام دىنىدىكى شۇ بۇرادەرلىرىمىزنىڭكى بىرىنچى نامايەندىسى نېمە ئۇ؟ زاكات. زاكات بەرگەن بولسا سىلىنىڭكى بۇرادىرىڭ بولىدۇ، دېدى. ئانداق بولغاندىكىن شۇ زاكات بەرمىگەن بولسا، ئۇ بىزنىڭكى دىنىمىزدا بۇرادىرىمىز بولمايدۇ. بۇ دىندىن، يەنى چىقىپ كەتكەن بولىدۇ. يەنى ئۇنىڭكى رەسمىي پەرز ئىكەنلىكى ئۇنى تېنىپ، ئۇنىمىغان بولسا، بۇ، يەنى دىندىن چىققان بولىدۇ. ئەمدى شۇنىڭدەك ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ، يەنى ھەدىسلىرىدىمۇ بار ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى زاكات مەسىلىسىدە ئاللا تائالا ناھايىتى تەھدىت نېمە قىلىپ، ئاللا تائالا مانا شۇنداق دەيدىكى، سۈرە تەۋبىدە، والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. مانا ئالتۇن كۈمۈشنى كەنز قىلىپ ساقلىۋالغان، قاچىلىۋالغان، بىر يەرگە توختىتىۋالغان مۇشۇنداق كىشىلەر بولسا، مانا ئۇلار مانا بۇنى ئاللانىڭكى يولىدا خەجلىمەپتۇ. يەنى ئاللانىڭ يولىدا خەجلىمەي، ئۇ ئالتۇن كۈمۈشلىرىنى ئۇلار بىر يەرگە كۆمۈپ، ئۇنىڭ ھېچقانداق ھەققىنى بەرگىلى ئۇنىماي، مۇشۇنداق كىشى بولغان بولسا، ئى ئادەم، فبشرهم بعذاب أليم. مانا ئاشۇنداق كىشىلەرگە مانا قاقشاتقۇچ، ئاشۇنداق ناھايىتى بەك ئېچىتىدىغان، ئاغرىتىدىغان مۇشۇنداق ئازاب بىلەن خوش بېشارەتچۇ بەرگىن. سەن مۇشۇنداق قىلىدىكەنسەن، سەن دوزاخقا كىرىسەن، دوزاخقا كىرىپ، سېنىڭكى پۈتكۈل ۋۇجۇدۇڭنى كۆيدۈرۈپ تاشلايدىغان، ئۇنىڭكى ئازابى قەتئىي تۈگىمەيدىغان مۇشۇنداق بىر يەرگە كىرىسەن، دەپ مۇشۇنداق شۇ دېگىن. قانداق قىلىدۇ ئۇلارنى دېدىكەن، دوزاخقا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا دوزاخقا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇلارغا، مانا ئاشۇنى دوزاختا بۇلارنى قىزىتىلىدۇ. شۇ يەنە بەرمىگەن ئاشۇ ئالتۇن كۈمۈشلىرىنى دوزاخنىڭكى ئوتىدا قىزىتىلىپ، قىزىتىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئالتۇن كۈمۈشلىرى بىلەن ئۇلارنىڭكى بېقىنلىرىنى، پېشانىلىرىنى، دۈمبىلىرىنى داغلىنىدۇ. داغلىنىپ شۇنداق دېيىلىدىكى، ھازا ما كەنەزتۇم لىئەنفۇسىكۇم. مانا بۇ ئۆزەڭلارگە مېنىڭكى دەپ ئۇنىڭكى مانا زاكىتىنى، ھەققىنى بەرمەي ئۆزەڭلار مۇشۇنداق قىلىۋالغان نەرسەڭلار مۇشۇ دەپ ئاندىن كېيىن، فەزۇقۇ ما كۇنتۇم تەكنىزۇن. ئانداق بولغاندىن كېيىن تېتىپ بېقىڭلار، سىلەر كەنز قىلىپ ساقلىۋالغان مۇشۇ ئالتۇن، كۈمۈش ۋە پۇل مالنىڭكى ھەققىنى ئادا قىلماي، مۇشۇ مەن تاپتىم، مەن قىلدىم دېگەن مۇشۇ نەرسىنىڭكى ھەققىنى، يەنى كىشىنىڭ ھەققى سىلىنىڭكىگە بارتى، ئۇنى بەرگىلى ئۇنىمىغانتىڭلار، مۇشۇنىڭكى ئازابىنى سىلەر تېتىپ بېقىڭلار، دەپ، مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق دەيدۇ، دەپ قۇرئانى كەرىمدە مانا بۇ گەپنى شۇ دېگەن. دېگەن بولغاندىن كېيىن ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن، بۇ زاكاتنىڭ، يەنى دوزاخقا كىرىدىغانلىقى، زاكاتنى بەرمەي، ئۇ ئادەم شۇ مېلىنىڭكى مەلۇم مىقدارى بولغان زاكىتىنى بەرمىگەن بولسا، دوزاخقا كىرىدىغانلىقى مانا بۇ ئايەتتىچۇ ئاللا تائالاچۇ دەيدۇ. دېگەن بولغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن، زاكاتنىڭكى پەرز ئىكەنلىكى بۇ ئايەتتە چىقىدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا يەنە شۇنداق دەيدۇكى، خۇز مىن ئەمۋالىھىم سەدەقەتەن تۇتەھھىرۇھۇم ۋە تۇزەككىھىم بىھا ۋە سەللى ئەلەيھىم ئىننە سالاتەكە سەكەنۇن لەھۇم ۋاللاھۇ سەمىئۇن ئەلىم. ئالغىن ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلارنىڭكى مېلىدىن سەدىقىنىچۇ ئال. يەنى ئۇلارنىڭكى بايلىرىنىڭكى مېلىدىن سەدىقىنى مەجبۇرچۇ ئالغىن. ۋە تۇزەككىھىم، ئۇ تۇتەھھىرۇھۇم. بۇ سەدىقە ئۇلارنىچۇ پاكلايدۇ. ۋە شۇنىڭدەك ئۇلارنى، مانا بۇ سەدىقە ئۇلارنى شۇ زاكاتنىڭكى سەۋەبى بىلەن تېخىمۇ بەرىكەتلىك بولۇپ، تېخىمۇ پاك ھالەتكىچۇ كېلىدۇ. ۋە سەللى ئەلەيھىم، ئۇلارغا دۇئا قىلىپ قويغىن. چۈنكى سېنىڭكى دۇئايىڭ ئۇلارنىڭكى قەلبىنى ئارامچۇ ئالغۇزىدۇ. ۋاللاھۇ سەمىئۇن ئەلىم. ئاللا تائالانىڭكى رىزقى ناھايىتى بەك كەڭرىدۇر ۋە ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسىنى بىلىپ تۇرغۇچىدۇر دەيدۇ. يەنى دېمەك، ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە، يەنى بۇ ئايەتتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە شۇنىڭدەك ئىسلامىي خىلاپەت دۆلەت بولغاندىن كېيىن ئۇنىڭكى مەسئۇللىرىنى، مانا ئۇ بايلارنىڭكى مېلىدىن سەدىقە ئېلىشقا، مانا ئاللا تائالا بۇ ئايەتتىچۇ بۇيرۇق قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مىن ئەمۋالىھىم دەپ، يەنى ئۇلارنىڭكى مانا ماللىرىدىن دېدى ئەمدى. جەمئىي كەلتۈرۈپ مىن مالىھىم دېمەي، مىن ئەمۋالىھىم دېيىشى، يەنى ئۇلارنىڭكى ھەر خىل مېلىدىن. يەنى ئۇلارنىڭكى مېلى قانداق بولۇش، قانچىلىك مال تۈرى قانچە بولۇشىدىن قەتئىي نەزەر، ئۇ مال شۇ مەلۇم مىقداردا نىسابقا ياتىدىكەن، نىسابقا يەتكەن ھامان ھەمدە ئۇلىدىن سەن ئۇنىڭكى مېلىنىڭكى زاكىتىنى ئالغىن. دەپ، مانا، ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئىسلامىي خىلاپەت تۇتۇلغان، يەنى ئىسلامىي دۆلەت بولغان بولسا، مانا شۇلارنىڭكى ئورنىدا قىلغان كىشىلەرگە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىگە قارىساق، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە ئەۋەتىدىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، إنك تأتي قوما من أهل الكتاب. ئى مۇئاز، مەن سېنى ھازىر يەمەنگە ماڭا ۋاكالىتەن ۋالىي قىلىپ، يەمەنگە مەن ئەۋەتمەكچى بولۇۋاتىمەن. سەن ئەھلى كىتابتىن ئىبارەت بولغان بىر خەلقنىڭكى بىر قەۋمىنىڭ قېشىغا كېلىسەن. قېشىغا كەلگەندىكىن سەن بىرىنچى بولۇپ ئۇلارغا دەيدىغان ئىشىڭ، ئۇلارغا سەن ئاللانىڭكى بار ۋە بىرلىك ئىكەنلىكى ئۇلارنىچۇ قىچىغىن. ئاللا بار بىر دېگەن بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاغا ۋە مېنىڭكى ئاللانىڭكى ئەلچىسى دېگەن ئىكەنلىككە سەن ئۇلارغىچۇ بۇنىڭغىچۇ چاقىرغىن. ھا، ماقۇل دەپ ئۇلار سېنىڭكى بۇ دېگىنىڭ، دېگەن بۇ گېپىڭگە، يەنى ئاللا بار بىر، ئۇ زات پۈتكۈل نەرسىنى ياراتقان، ئۇ زات مېنى بىزنى ئۆلتۈرگەندىن كېيىن قايتا تىرىلدۈرۈپ، مۇشۇ قىلغان ئىشلىرىمىز، دۇنيادا قىلغان ئىشلىرىمىزدىن ھەر بىرىدىن ھېساب بېرىدىغان بۇ زات دېگەنگە ئۇلار ماقۇل دەپ ئىشەنگەن بولسا، ئىشەنگەندىن كېيىن ساڭا بويسۇنۇپ ماقۇل دەپتۇ. ماقۇل دېگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن سەن ئۇلارغا بىلدۈرگىنكى، نېمە دېگەن بىلدۈرگىن؟ ئۇلارغا بىلدۈرگىنكى، ئاللا تائالا بۇلارغا بىر كېچە كۈندۈزدە بەش ۋاق نامازنى پەرز قىلدى دېگەنلىكىنى بىلدۈرگىن. ئەگەر ئۇلار ماقۇل دەپ ئەمدى بەش ۋاق ناماز زادى ئوقۇيدىغان بوپتۇ ساڭا بويسۇنۇپ، مۇشۇنداق قىلساڭ، ئۈچىنچى قېتىمدا ئۇلارغا بىلدۈرگىنكى، ئاللا تائالا مانا سىلىنىڭ ئۈستىڭگە ئاللا سەدىقىدىن ئىبارەت بولغان زاكاتنى پەرز قىلدى دەپ، بۇ ئۈچىنچى پەرزنى بۇنىڭ ئۈچۈن بىلدۈرگىن. بىلدۈرۈپ ئاندىن كېيىن بۇ زاكاتنى ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىپ، كەمبەغەللەرگە بېرىلىدۇ دەپ، كەمبەغەللەرگە قايتىپ بېرىلىدۇ دەپ بۇنىڭ ئۈچۈن بىلدۈرگىن دېگەن ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭكى ئاخىرىدا يەنە، ھە، ماقۇل دەپ، ئۇ بايلىرى زاكاتنى بېرىپتۇ ساڭا. سەن بەرگەندىن كېيىن، ساڭا بەرگەندىن كېيىن ئۇنى كەمبەغەللەرگە بېرىپسەن. شۇ جەريانىدا، ئى مۇئاز، فإنهم أطاعوا لك فإياك وكرائم أموالهم. ئى مۇئاز، ئەگەر ساڭا بويسۇنۇپ ماقۇل دەپ ئۇلار شۇ بويىچە قىلغان بولسا، سەن ئۇلارنىڭكى ماللىرىنىڭكى ئەڭ ياخشىسىنى ئېلىۋېلىشتىن ساقلان. يەنى زاكات بەرگەندىن كېيىن ئوبدان ئەڭ بىرىنچىسىنى ئالىمەن دەپ نېمە قىلماستىن، سەن نورمال مالنى ئالغىن. بىرىنچى مالنىچۇ ئېلىشتىن ساقلانغىن. سەن مەزلۇمنىڭكى دۇئاسىدىن سەن ساقلان. ئۇنىڭدىن قورق. نېمىشقا دېسە، مانا، ئاللا بىلەن بۇ مەزلۇمنىڭكى دۇئاسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر پەردە يوق. سەن ئاشۇ، ۋاي، مېلىمنىڭكى زاكىتىنى بەردىم دەپ، ئوبدان مالنى ئالدىم دەپ، شۇ جەريانىدا بىر زۇلۇم قىلىپ، ئاشۇنداق بىر خاتا ئىشنى قىلىپ قويساڭ، ئۇ چاغدا ئۇ ئادەم زۇلۇم بولىدۇ. ئەگەر دۇئالىق قىلىپ قويغان بولسا، ئۇ ئادەم، مانا، ئاللا بىلەن بۇ ئادەمنىڭ دۇئاسىنىڭ ئوتتۇرىدا ھېچقانداق پەردە يوق. شۇ دۇئا ئىجابەت بولىدۇ. شۇ ئادەمنىڭ دېگىنى بويىچە ساڭىچۇ يېتىپ قالىدۇ. سەن بۇ ئىشقىچۇ دىققەت قىلغىن. دەپ مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنە بىر ھەدىستە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس شۇنداق دەيدىكى، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بايعت النبي صلى الله عليه وسلم على إقام الصلاة وإيتاء الزكاة والنصح لكل مسلم. مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق بەيئەت قىلدىم دەيدۇ. بىرىنچى بولۇپ، يەنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە مەن بەيئەت قىلدىم. شۇنىڭدەك ھەر بىر مۇسۇلمان كىشىگە نەسىھەت قىلىشقا، ئاللا تائالا مېنى بىلدۈرگەن، ئىسلام دىنىنى بىلگەن، چۈشەنگەن چۈشەنچەمنى، ئىلمامنى ھەر بىر ئادەمگە دەپ يەتكۈزۈپ، ياخشى تەرەپكە نەسىھەت قىلىشقا مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مېنى بەيئەتچۇ قىلغان. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستىمۇ ئەمدى، يەنى زاكاتنىڭكى نەقەدەر مانا مۇھىم ئىكەنلىكى بۇ دەلىلدە چىقىدۇ. يەنە بىر ھەدىستە مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى شۇنداق دەيدىكى، ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس، أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله ويقيموا الصلاة ويؤتوا الزكاة. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇيرۇلدۇم مەن، يەنى بۇيرۇلدۇم كىم ئۇ؟ يەنى ئاللا تائالا مېنى بۇيرۇدى دەيدۇ. نېمىگە؟ كىشىلەر بىلەن مۇشۇنداق، يەنى ئۇرۇش قىلىشقا. نېمىگە؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن مېنى مۇشۇ كەلىمىگە، مۇشۇ كەلىمىگە گۇۋاھلىق بەرگەنگە قەدەر ئۇرۇشۇشقا، ناماز ئوقۇش، زاكات بەرگەنگە قەدەر مۇشۇنداق ئۇرۇشۇشقا، يەنى مۇقاتىلە قىلىشقا ئاللا تائالا مېنىچۇ بۇيرۇدى دەيدۇ. يەنى ھەر قانداق ئاللا تائالامۇ بۇيرۇدىكى، بۇ ئادەملەر لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسۇن، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇسۇن، زاكات بەرسۇن، مۇشۇ ئىشنى قىلغانغا قەدەر سەن بۇ ئادەملەر بىلەن سەن جىھاد قىلغىن، دەپ مېنى شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى مەلۇم شۇ يەرلىك مۇشرىكلەرگە مۇشۇنداق قىلىشقا ئاللا تائالا مېنى بۇيرۇق قىلغان. دەيدۇ ئەمدى بۇ ھەدىستە. ئانداق بولغاندىن كېيىن زاكات بېرىشكە، مانا بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا بۇيرۇغان بولغاندىن كېيىن، ھەدىستە مانا بۇ بۇيرۇق بۇ يەردە پەرز ئىكەنلىكىنى بۇ يەردىچۇ بىلدۈرۈپچۇ تۇرىدۇ. يەنە بىر ھەدىسىدە ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدە، بۇنيەل ئىسلامۇ ئەلا خەمسىن، شاھادەتۇ ئەللا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەدۇر رەسۇلۇللا ۋە ئىقامىس سالا ۋە ئىتائىز زەكا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ، ئىسلام دىنىنى بەش نەرسىنىڭ ئۈستىگە تۇرغۇزۇلدى دەيدۇ. بىرىنچىسى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا. ئىككىنچىسى، ناماز. ئۈچىنچىسى، زاكات بېرىش. تۆتىنچىسى، روزا تۇتۇش. بەشىنچىسى، ئەگەر شۇ ھەج قىلىشقا مانا يول جەھەتتە سەن خاتىرجەم بولۇپ، ئۇنىڭغا كۈچۈڭ يەتسە، مانا ھەج قىلىشقا، مانا مۇشۇ بەش نەرسىنىڭ ئۈستىگە ئىسلام دىنىنى مانا تۇرغۇزۇلدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا زاكات بېرىش دېگەن ئىسلام دىنىنىڭكى ئاساسىي بىر رۇكنىچۇ بولغان بولدى. ئەمدى يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: مەن فارەقەد دۇنيا ئەلەل ئىخلاسى لىللاھى ۋە ئىبادەتىھى لا يۇشرىكۇ بىھ ۋە ئەقامەس سالا ۋە ئاتەز زەكا فارەقەھا ۋاللاھۇ ئەنھۇ رادىن. بىر ئادەم دۇنيادىن ئاللاغا خالىس ئىبادەت قىپتۇ. يەنى ئاللاغا قىلغان، ئاللاغا خالىس بوپتۇ. ھەم ئىبادەتتىمۇ ئاللاغا خالىس قىپتۇكى، مانا ئاللاغا ھېچقانداق بىر تەرەپ شېرىك كەلتۈرمەپتۇ. ئاللا بار بىر دېگەن ئاشۇ ئېتىقادىدا قەتئىي خالىس، خۇلۇسلۇق، پاكىزلىق باركەن. ئۇنىڭدا شېرىكنىڭ ھېچقانداق بىر ئەسىرى يوق. ھەم ئاللاغا ئىبادەت قىلىشتىن شۇنداق ئىبادەت قىپتۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم ناماز ئوقۇپتۇ، زاكات بېرىپتۇ. مانا مۇشۇنداق بىر ئاساستا بۇ ئادەم دۇنيادىن كېتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مانا ئاللا رازى بولغان ھالەتتە بۇ دۇنيادىن كەتكەن بولىدۇ، دەيدۇ ئەمدى بۇ ھەدىستە. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن زاكاتنىڭكى، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ھەدىسىگە ئاساسەن زاكاتنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىپ تۇرىدۇ. ئەمدى زاكاتنى بەرمىگەن كىشىلەرگە ئاساسەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ قۇرئانى كەرىمدە مانا ۋەللەزىنە يەكنىزۇنەز زەھەبە ۋەل فىددە دېگەن ئايەتتە ئاللا تائالا، يەنى زاكىتىنىڭكى، مۇشۇ ئالتۇن كۈمۈشنىڭكى زاكىتىنى بەرمىگەن كىشىلەرگە مانا شۇ زاكاتنى دوزاخنىڭ ئوتىدا قىزىتىپ، ئۇلارغا مۇشۇنداق داغلىنىدىغانلىقى چىقتى ئەمدى ئايەتتە دېيىلدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇ ھەدىسىدا، بۇ زاكاتنى بەرگىلى ئۇنىمىغان كىشىلەرگە دېسە، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان ھەدىسىدا شۇنداق دەيدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى: مەن ئاتاھۇللاھۇ مالەن فەلەم يۇئەددى زاكاتەھۇ مۇسسىلە لەھۇ يەۋمەل قىيامەتى شۇجائەن ئەقرا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدۇ: بىر ئادەمگە ئاللا تائالا مال بەرگەن بولسا، ئۇ ئادەم شۇ مېلىنىڭكى زاكىتىنى ئادا قىلمىغان بولسا، شۇ بەرمىگەن شۇ زاكىتىنىڭكى، ئاشۇ زاكىتى شۇ ئادەم ئۈچۈن قىيامەت كۈنى ئاقيا ئىلىنىغا ئوخشايدىغان ئاشۇ ئىلان شەكلىدە سۈرەتكە ئەكېلىنىدۇ دەيدۇ. سۈرەت قىلىنىدۇ دەيدۇ ئۇ مالنى. شۇ ئاقيا ئىلىنىغا ئوخشاش ئىلان ھالەتكە كېلىدۇ. ئىلان ھالەتكە كەلگەندىن كېيىن بۇنداق ئىلاننىڭكى ئىككى دانە ئاشۇ مۈڭگۈزى بولىدۇ. مانا بۇ ئىلان شۇ ئادەمنىڭ قىيامەت كۈنى پۈتۈن ۋۇجۇدىنى ھەممىنى تۇتۇپ قامال قىلىپ، مۇشۇنداق ئورايدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئىلان ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى شۇ زەھىرى بىلەن، شۇنداق ئاغزىدىكى زەھىرى بىلەن تۇتىدۇ. تۇتۇپ ئاندىن كېيىن بۇ ئىلان دەيدىكى، مەن سېنىڭ مالىڭ، مەن بولسام سېنىڭ كەنزىڭ. يەنى مەن شۇ ئۇ دۇنيادا زاكىتىنى بەرگىلى ئۇنىمىغان ھېلىقى مالىڭ مەن. ھېلىقى زاكىتىنىڭكى ھەققىنى، يەنى غېرىب مىسكىنلەرنىڭكى ھەققىنى بەرگىلى ئۇنىماي، ئۇنى بېسىۋېلىپ، ئاشۇنداق، ئاشۇ قاچىلىۋېلىپ، ھېچقانداق ھەق ھوقۇقىنى بەرمىگەن ھېلىقى كەنزىڭ مەن، دەپ، شۇ ئىلان، شۇ ئاقيا ئىلىنى، ئۇنىڭ زەھەرى شۇنداق زەھەرلىك، مۇشۇنداقچۇ ئىلانچۇ چاقىدۇ، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۆۋەنكى ئايەتنى تىلاۋەت قىلىپ، ۋەلا يەھسەبەننەللەزىنە يەبخەلۇنە بىما ئاتاھۇمۇللاھۇ مىن فەزلىھى ھۇۋە خەيرەن لەھۇم، بەل ھۇۋە شەررۇن لەھۇم، سەيۇتەۋۋەقۇنە ما بەخىلۇ بىھى يەۋمەل قىيامە. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. سىلەر ئەمدى ئاللا تائالا ئۆز پەزلىدىن، شۇ ئاللا تائالا ئۆز پەزلىدىن بەرگەن، مال بەرگەن كىشىلەرگە ۋە بېخىللىق قىلىپ، ئۇنىڭكى ھەققىنى بەرگىلى ئۇنىماي پىششىقلىق قىلغان كىشىلەرنى، ۋاي، ناھايىتى بەك ياخشى ئىش قىلدى، بۇ ياخشى بولدى دەپ ئۇنداق گۇمانچۇ قىلماڭلار. بەلكى بۇ ئىش ئۇلارغا نېمە دېگەن ئەسكىلىك، بەك، بەك، بەك يامانلىق بۇ. بەك يامان ئىش. ئۇ دەيدۇ. قانداق دېسە، مانا قىيامەت كۈنى ئاشۇ بەرمىگەن ئاشۇ مېلى، ئاشۇ يىلان شەكلىدە بولۇپ، يەنى تەۋق ھالەتكە ئەكىرىپ، پۈتۈن بوينىنى، ۋۇجۇدىنى ئاشۇ چېقىپ، ئاشۇ ھالەتكە كېلىدۇ. دەيدۇ ئەمدى. ھەممىمىزگە مەلۇم، يىلاننىڭكى ئەڭ زەھەرلىك، ئەڭ يامان يىلىنى شۇجا ئەقرا، يەنى ئەرەبچە تىلدا، يەنى ئاقيا يىلىنى. يەنى ئاقيا يىلىنى دېگەن بۇ يىلاننىڭكى ھەممىمىزگە مەلۇم، مانا بۇنىڭكى ئەمدى شۇنداق ئۇزۇن ئىككى مۈڭگۈزى بولىدىغانلىقى، ئۇنىڭ قارا ئىككى نۇقتىسى بولىدىغان كۆزىنىڭ ئۈستىدە بۇ ئەڭ ناچار بولغان بولىدۇ. ناچار بولغان بولغاندىكىن بۇ يىلان بەك چاقىدۇ دېمەكچى. شۇ يىلان شۇ ھالەتتە چېقىپ تۇرىدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق ھالەتتە بولۇپ، ئاشۇ يىلان ئاشۇ ھالەتتە بولغاندىكىن قىيامەت كۈنى داغلىنىپ مۇشتاق ھالەتكە كېلىدۇ دەيدۇ يەنە بىر ھەدىسىدە. ما مىن ساھىبى زەھەبىن ۋەلا فىضضە. ھېچقانداق بىر ئالتۇن كۈمۈشنىڭكى ئىگىسى، پۇل مال، مۇشۇنداق دۇنيانىڭ ئىگىسى بولىدىكەن، بۇنىڭ ھەققىنى ئادا قىلمايدىكەن، ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن قىيامەت كۈنى شۇ مالنى ئاشۇ داغلايدىغان ئاشۇنداق بىر ھالەتكە ئەكېلىپ، بۇنى ئاندىن كېيىن ئاللا تائالا دوزاخنىڭكى ئوتىدا قىزىتىدۇ، قىزىتىپ ئاندىن كېيىن بۇ مال بىلەن شۇ ئادەمنىڭكى بېقىنىنى، پېشانىسىنى، دۈمبىسىنى مۇشۇنداقچۇ داغلايدۇ دەيدۇ. داغلاپ شۇ قىيامەت كۈنى شۇنداق داغلايدۇ. بۇ قىيامەت كۈنىنىڭكى ئۇزۇنلۇقى 50 مىڭ يىللىق. يەنى 50 مىڭ يىلغىچە مۇشۇنداق چېقىپ تۇرىدۇ بۇ ئادەمنى. چېقىپ تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا پۈتۈن ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دوزىخىنى دوزاخقا، جەننىتىنى جەننەتكە ئېلىپ ماڭىدۇ دېگەن، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇنداقچۇ سۆزىچۇ بار. يەنى دېمەك، زاكات بەرمىگەنلەر ئاخىرەتتە مۇشۇنداقچۇ جازالىنىدۇ. ئەمدى بۇ دۇنيادا قانداق جازالايمىز؟ بۇ دۇنيادىكى بولغان ئومۇميۈزلۈك جازا مۇنداق بولىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. دۇنيادىكى بولغان زاكات بەرمىگەن كىشىلەرنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام توختىلىپ، ما مەنەئە قەۋمۇن زەكاتە ئىللا ئىبتەلاھۇمۇللاھۇ بىسسىنىن دەيدۇ. بىر مىللەت، بىر خەلق زاكاتنى بەرمەيدىكەن، زاكاتنى بەرمىگەن ئاشۇ مىللەتكە ئاللا تائالا ئۇلارغا قەھەتچىلىكنى، ئاچارچىلىقنى مۇپتىلا قىلىپ قويدى دەيدۇ. ئۇ يەردە ئاچارچىلىق بولۇپ تويمايدىغان ئۇ كىشىلەر داۋاملىق ئاچ-ئاچارچىلىق ھالەتتە بولىدىغان مۇشۇنداق بىر ھالەتتە بولىدۇ دەيدۇ. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدىكى، ئۇلار ئۆزىنىڭكى مېلىنىڭكى زاكىتىنى بەرمەيدىكەن، بەرمىگەن بولسا، ئۇلاردىن ئاسمان تەرەپتىن چۈشىدىغان يامغۇرنى توسۇلىدۇ. يەنى ئۇلارغا يامغۇر ياغمايدۇ دەيدۇ. يامغۇر ياغمايدۇ. ئەگەر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلەۋلەل باھائىم لەم يۇمتەرۇ. ئەگەر ئۇلارغا ھايۋاناتلار بولمىغان بولسا، يەنى ھايۋانات، چارپاي، يەنى ئاشۇ ھايۋاناتلار بولمىغان بولسا، ئۇلارغا ھەرگىزچۇ يامغۇر يېغىلمايتتى. بۇلارغا يامغۇر يېغىلىشىنىڭ سەۋەبى ئالدىنكى ئەتراپتا ياشاۋاتقان ئاشۇ ھايۋاناتلارنىڭكى سەۋەبىدىن يامغۇرلۇقچۇ بولۇپ قالغان. بولمىسا ئۇلارنىڭكى زاكات بەرمىگەن بولغاندىكىن ئۇلارغا ھېچقانداق يەردە يامغۇرچۇ يېغىلمايتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالانىڭكى زاكات بەرمىگەن كىشىلەرگە ۋە خەلقلەرگە ئاللا مۇشۇنداقچۇ ئازابلايدۇ دۇنيادا. ئەمدى بۇ ھاكىمىيەت بولغان بولسا قانداق قىلىدۇ؟ يەنى ئىسلام ھاكىمىيىتى باركەن. ئىسلامىي ھاكىمىيەت بار، بۇ ھاكىمىيەتنىڭكى ئىسلامىي قانۇن بويىچە يۈرگۈزىدۇ ئەمدى. يۈرگۈزگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى مېلى بار ئىكەنلىكىنى ئۇقىدۇ، ئۇ ئادەم ئۇنىمايدۇ، بەرمەيدۇ. بەرمىگەن بولسا قانداق قىلىدۇ؟ ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، پەيغەمبەر شۇنداق دەيدۇ: مەن ئەتاھا مۇئتەزىرەن فەلەھۇ ئەجرۇھۇ، ۋە مەن مەنەئەھا فەئىننە ئاخىزۇھا ۋە شەترە مالىھى ئەزمەتۇن مىن ئەزماتى رەببىنا لا يەھىللۇ لىئالى مۇھەممەدىن مىنھا شەيئۇن. بىر ئادەم زاكاتنى، شۇ بەرگەن زاكىتىنىڭكى ئاشۇ ساۋابىنى ئۈمىد قىلىپ، ئاللا تائالا مۇشۇ بەرگەن زاكاتنى ئاللا تائالا ماڭا پەرز قىپتۇ، ئىبادەت قىپتۇ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ماڭا ساۋابچۇ بېرىدىكەن دېگەن مەقسەتتە، مانا ئۇ ئادەم ئاشۇنداق بەرگەن بولسا، قانداق نىيەت قىلىپ بەرگەن بولسا، ماڭا جىق بېرەمدۇ، ئاز بېرەمدۇ دەپ نىيىتى بولغان بولسا، نىيىتىگە قارىتا شۇنداق ئاللا ئەجىر بېرىدۇ دەيدۇ. ئەگەر بۇ ئادەم شۇ زاكىتىنى بەرگىلى ئۇنىمىغان بولسا، قانداق قىلىمىز دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بىز شۇ زاكاتنى مەجبۇر ئالىمىز، شۇنىڭ بىلەن بىرلىكتە شۇ بەرمىگەن زاكىتنىڭكى، زاكات ئاش مېلىنىڭكى يېرىمىنى ئالىمىز دەيدۇ. يېرىمىنى ئالىمىز. ھەم زاكىتىنى بىر ئالىمىز، بەرمىگەن زاكات مالنىڭكى ئاش يېرىمىنى مۇسادىرە قىلىپ، ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىسىگە قويىمىز دەيدۇ. بۇ دۇنياۋىدىكى جازا بۇ. يەنى بۇ ئىسلامىي بىر ھاكىمىيەت، دۆلەت بولغان بولسا، مانا بىز مانا مۇشۇنداق دەرىجىدىچۇ مۇئامىلە قىلىمىز. ھازىر ئەمدى بۇنىڭغا ئىگىدارچىلىق قىلىدىغان نېمە يوق. ئىگىدارچىلىق قىلىدىغان بىر ئىسلام ھاكىمىيەت يوق. ھەر بىر ئادەمنىڭكى ئىمانىسىغا ھاۋالە. ئىمانىسىغا ھاۋالە قىلىنغان بولغاندىكىن، بىز ھەقىقىي ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىمانىمىز بار. قۇرئانى كەرىم بىزنىڭكى پۈتكۈل ھايات دەستۇرىمىز دەيدىغان ئىشەنچىمىز بولغاندىكىن، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلىدا مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن ھەر بىرىمىز بولغان ئاشۇ ئۆزىمىزدىكى ئىختىيارىي ئاساسەن مۇشۇ شەكىلدىچۇ بېرىش كېرەك. مانا ئەگەر بەرمىگەن بولسا، بۇنىڭكى ئازابى شۇ ئادەمنىڭ ئۆزى بىلەن كەتمەيدۇ تېخى. ئۆزى بىلەن كەتمەي، شۇ بەرمىگەن شۇ زاكاتتىكى سەۋەبىدىن شۇ مەھەللىگە، رايونغا قەھەتچىلىك، ئاچارچىلىق، يامغۇر ياغماسلىق، قۇرغاقچىلىق، ئاپەت، مۇشۇنداق بولۇشتىكى سەۋەبى ھەممىسى شۇ زاكات بەرمىگەنلىكتىن بولىدۇ. بۇ بۇنىڭ بىلەن كېتىپ قالىدۇ. بىز ئەمدى ئۇنداق بولماسلىقىمىز ئۈچۈن بىز زاكاتنى بىز پەرز دەپ، ھەم ئىسلام دىنىنىڭكى بەش رۇكۇننىڭكى ئۈچىنچى رۇكۇننىڭ قاتارىدا بولغان بولغاندىكىن، بىز بۇنى قەتئىيچۇ بېرىشكە ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى زاكاتنى بەرگىلى ئۇنىمىغانلار شۇنداق مەجبۇر ئالىدىكەنمىز. يەنە بىرسىگە ئەمدى زاكاتنى بەرگىلى ئۇنىمىغان بىر جامائەت بولۇپ كەپتۇ. كۆپ سانلىق، مەسىلەن، بىر قەبىلە يا بىر رايون بەرگىلى ئۇنىماپتۇ. ئۇنىمىغان بولسا، ئۇ چاغدا ئىسلام ھاكىمىيەت قانداق قىلىدۇ؟ بۇ ئىسلام ھاكىمىيەت ئۇ چاغدا ئۇرۇش قىلىدۇ. ئۇرۇش قىلىش ئارقىلىق بۇنىچۇ، ئاشۇ مېلىنى مەجبۇر، يەنى مۇرتەت دەپ ھېسابلاپ، رەسمىي ئۇلارغا ئۇرۇش ئېچىپ، ئۇلارنىڭكى مال-مۈلكىنى ھەممىنى مۇسادىرە قىلىدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «أمرت أن أقاتل الناس» دېگەن بىر ھەدىسى بار. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغان. شۇ خەلىپە بولغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋرىدە زاكات بېرىۋاتىدىغان بىر قانچە قەبىلە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا خەلىپە بولغاندىن كېيىنلا شۇنىڭ بىلەن زاكىتى بەرگىلى ئۇنىمىدى. بەرگىلى ئۇنىمىغاندىن كېيىن ساھابىلارنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى تالاش-تارتىش چۈشۈپ كەتتى. پەقەتلا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىرلا، مەن زاكاتنى بەرمىگەن كىشىلەرگە مەن ئۇرۇش ئېلان قىلىمەن، دەپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇنىڭدىن باشقا ئادەم ھەممىسى قانداق بولىدۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەۋاتسا، ناماز ئوقۇۋاتسا، بۇ بۇنداق قىلساق بولمايدۇ، دەپ تۇرۇۋەردى. ئاخىرىدا ئاندىن كېيىن ھەممىسى ئورتاق ھالەتتە پىكىر مەسلىھەتلىشىپ، زادى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى گېپى مانا بۇ توغرا ئىكەن، دەپ، ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاخىرقى ھېسابتا زادى ئاللا تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ قەلبىنى شەرھ قىپتىكەن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ دېگەن سۆزى توغرا ئىكەن، زاكاتنى بەرگىلى ئۇنىمىغان بولسا، بۇ مۇرتەت بولىدۇ. مۇرتەت بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئۇرۇش قىلىشىمىز كېرەككەن، دەپ ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۇنداق دېگەن. ئاللا ئەبۇ بەكرى رەھىم قىلسۇن. مەن خاتا كېتىپتىمەن، دەپ شۇنداق دېگەن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى دەرسنىڭكى بېشىدا دېگىنىمىزدەك، مانا قۇرئانى كەرىمدە 30 نەچچە يەردە مۇشۇنداق دېيىلگەن بولغاندىكىن، بۇ يەردە بىر قانچە يەردە قۇرئاندا زاكات بىلەن ناماز ئىككىسى بىر يەردە. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكەن، كىمكى زاكات بىلەن نامازنى ئىككىسىنى ئايرىۋاتىدىكەن، مەن ئۇنىڭ بىلەن ئۇرۇش قىلىمەن دېگەن. بۇ گەپنى دەۋەرگەن، ھەر خىل چۈشەنچە دېگەن، دېگەندىن كېيىن ئاخىرىدا ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زادى توغرا ئىكەن دەپ، مانا ئاشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆز قارىشىغا بارغان. شۇنىڭ بىلەن شۇ مۇرتەت بولۇپ كەتكەن، مەسىلەن، مۇسەيلىمە، مۇشۇ شەرق تەرەپتىكى ئەرەب يېرىم ئارىلىدىكى بىر قانچە قەبىلە، ئاشۇ يەردە پەيغەمبەر دەپ، مەن پەيغەمبەر دەپ چىققان بىر قانچە كىشىلەر بارتى. شۇنىڭكى قۇتراتقۇلى بىلەن شۇنىڭ قەبىلىسىدىكى كىشىلەر زاكات بەرگىلى ئۇنىمىغان. بۇ مۇھەممەد ئۆلۈپ كەتتى، ئەمدى ئالىدىغان ئادەم يوق، بىز بەرمەيمىز دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 2 يىل نەچچە ئاي خىلاپەتتە ئولتۇرغان. شۇ جەريانىدا ئىسلام دىنىدىن يېنىپ كەتكەن مۇرتەت، زاكات بەرگىلى ئۇنىمىغان ۋە ھاكازا، ئاش پەيغەمبەرنى داۋا قىلغان، ئاشۇنداق كىشىلەر بىلەن ئۇرۇش قىلغان ئۆمرى شۇنىڭ بىلەن ئۆتكەن. ئانداق بولغاندىكىن، ئەگەر زاكاتنى بەرگىلى ئۇنىمىسا بىر گۇرۇھ يا بىر قەبىلە ياكى بىر جامائەت، ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇنىڭ قوشۇن ئەسكىرى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنى شۇ ئىسلام دىنىدىن مۇرتەت بولدى دەپ ھۆكۈم قىلىپ، بۇنىڭ بىلەن ئۇرۇشچۇ ئېلان قىلىدۇ. يەنى دېمەك، بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئىسلام دىنىدا مۇشۇ زاكات ئاساسىي ئورۇننى، يەنى ئۈچ پەرزنىڭ بىرسى بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەم شۇ زاكاتنىڭكى پەرز ئىكەنلىكىنى ئۇ ئادەم ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇنىڭغا بەرگىلى ئۇنىمىغان بولسا، ئۇنىڭكى پەرز ئىكەنلىكىگە ئىنكار قىلىپ بەرگىلى ئۇنىمىغان بولسا، دىندىن چىقىدۇ. دىندىن چىققاندىن كېيىن ئۇ مۇرتەتچۇ بولىدۇ. مۇرتەتنىڭ جازاسى نېمە قىلىش؟ ئۆلتۈرۈش. يەنى ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، ئۇنى ئۆلتۈرىدۇ. ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، ئۇنىڭكى سوتى بولىدۇ، ئۇنىڭكى ئەسكىرى بولىدۇ، ئۇنىڭكى ساقچىسى بولىدۇ، ئۇنىڭكى سوت مەھكىمىسى بولىدۇ. مۇشۇ مەھكىمە نېمە قىلىش ئارقىلىق ئىسلام دىنىنىڭكى قانۇنى بولغان بۇ مۇرتەتنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ ھۆكۈمنى ئىجرا قىلىدۇ. بۇ بۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئايەت، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا زاكاتنىڭكى ئىسلام دىنىدىكى ئورنى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىچۇ بۇنىڭدىن بىلىپ تۇرىدۇ. ئەمدى بىر ئادەم ئىسلام دىنىدىكى بۇ زاكاتقا ئەمدى تانغان بولسا، يەنە ئايەتتە دېمىگۈزەك، جەزمەن بۇنىڭدا كاپىر. يەنى زاكات ئىسلام دىنىنىڭكى پەرزى، ھەم پەرز ئىبادەت، ھەم شۇنىڭدەك ئىسلام دىنىنىڭكى بىر شوئارى. يەنى باشقا مىللەت، دىنلاردا تېپىلمايدىغان ئالاھىدە بىر نېمە ئۇ؟ بىر شوئار. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ دىندا زاكاتنىڭكى زادى ئىسلام دىنىنىڭكى زۆرۈر ئەھكاملىرىنىڭ بىرسى ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، يەنى بەش رۇكۇننىڭ بىرسى ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ تېنىپ قان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم كاپىر بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى ناماز ئوقۇسۇن، ئۆزىنىڭ ئىشى. ناماز ئوقۇسىمۇ ئوخشاش، ئوقۇمىسىمۇ ئوخشاش، دىندىن چىققان بولىدۇ. شۇڭا بىزنىڭكى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مېلىمىز ئاشۇ نىساب ۋە ئۇنىڭدىن باشقا مەلۇم بىر شەرت بار. شۇ شەرتكە يەتكەن بولسا، جەزمەن ئۇ مالنىڭكى زاكىتىنى قەتئىي بىر تۈردە بېرىشىمىز كېرەك. ئۇ مال قەتئىي ئۆزىمىزنىڭ ئەمەس، كىشىنىڭكى ھەققى، غېرىب مىسكىنلەرنىڭكى، قۇرئانى كەرىمدە دېگەن سەككىز ئورۇندىكى ئاشۇ كىشىلەرنىڭ ھەققى ئەمدى. ئۇ كىشىلەرنىڭ ھەققى بولغانلىقى ئۈچۈن، ئەگەر ئۇ ئادەم ئاشۇ ھەققىنى بەرمەي، ئاشۇ بەرمەي، مېنىڭكى دەپ يېۋالغان بولسا، ھارامنى يېگەن بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئىنكار قىلىپ، ئاشۇنداق قىلىۋالغان بولسا، ئۇ چاغدا دىندىن چىققان بولىدۇ. ئۇ چاغدا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۇرۇش ئېلان قىلىپ، مۇرتەت دەپ ھېسابلاپ، ئۇنىڭدىن كاللىسىنى ئېلىنىدۇ. يەنى ئىسلام دىنىدىكى مانا زاكاتنىڭكى ئورنى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن مۇشۇنچىلىك بولىدۇ. بىزنىڭكى دەرسىمىز، بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇنچىلىك بولسۇن. ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله.